تو سرپدے دنیا ءِ توکا 1.475 بلین گاڑیاں، یعنی کہ 1.475 بلین گاڑیاں۔ اگاں تو اے سجیں گاڑیاں یکجا بکنے، پاکستان ءِ ہمساہگ انڈیا ءِ توکا بیارے، گڑا اے گاڑی سجیں انڈیا ءِ مردمانی واسطہ بس انت۔ ایشی مطلب ہمیش انت، اے دنیا ءِ توکا سجیں گاڑی ہستاں، تئی کرا، منی کرا، اے سجیں یکجا بکنے اور انڈیا ءِ توکا بیارتے، تنا انڈیا ءِ مردمانی واسطہ بس انت۔ پدا اے پوریں دنیا گاڑیاں چہ کالی بی۔ اے دنیا ءَ ہچ گاڑی نہ بچی۔ لٹرلی اے ہچ گاڑیاں، گڑا مسئلہ تو پیدا بی۔ آ مسئلہ ءِ نامی ٹریفک جام۔ سنگتاں، ما 5 منٹ ءِ واسطہ اے ٹریفک جام ءَ بہ پساں، ما سک باز پریشان بنتے۔ بلے اے دنیا ءِ توکا انچیں ٹریفک جام بوتا، اگاں انوں ما آئی ءَ بگوشیں، گڑا تو وت پریشان بے۔ جیسا کہ 16 فروری 1980 ءَ تاریخ ءِ توکا سجیناں چہ مستریں، دراجتریں ٹریفک جام بوتا۔ بلے من شمارا اے ویڈیو ءِ توکا بلائیں بلائیں ٹریفک جامانی واقعہ گوش دارینیں۔ جیسے کہ 2010 ءَ چائنا ءِ توکا انچیں یک بلائیں ٹریفک جامے بوتا، جو کہ 12 روچا آ ٹریفک جام ءَ مردم نشتگاں سڑکانی سرا۔ اے مردم وتی وتی گاڑیانی توکا چون نشتگاں؟ من شمارا اے ویڈیو ءِ توکا گوشنگو۔ تو منی نام ایم آر جے نصیر۔ نوکیں سنگتاں درخواست ہے کہ مئے چینل ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءَ بجنے۔ Let's start. Number 1، Tokyo, Japan. 12 اگست 1990 ءَ جاپان ءِ توکا 15,000، 15,000 گاڑی یک جاگہ سڑکانی سرا روگا واں۔ اے یک بلائیں دراجیں ٹریفک جامے بوتا۔ اے چو اے وڑ بوتا، مردم وتی چھٹیاں چہ بعد روگا بوتگاں وتی وتی لوگا، اور ہما سٹی ءِ مردم توپان ءِ وارننگ ءِ وجہ چہ وتی شہر ءَ یلہ دیگا بوتگاں۔ آ مردم کہ سٹی ءَ پیداک بوتگاں، دراصل یک فیسٹیولے ءَ بوتگ اتاں۔ آ فیسٹیول ءِ نامی اوبون۔ اے چو اے وڑ بوتگاں، جیسے کہ سٹی ءِ مردم دراگا بوتگاں اور اے مردم پترگا بوتگاں۔ گڑا دوئینانی وجہ چہ ٹریفک جام بوتا۔ پدا ایشی ءِ وجہ چہ مردمانی باز ٹائم ٹریفک ءِ وجہ چہ برباد بوتا۔ نمبر 2، ایسٹ ویسٹ جرمنی۔ ہما ٹائم ءَ برلن وال، یعنی کہ برلن ءِ دیوال ءَ دور دیگ ءَ بوتگاں۔ ہما ٹائم ءَ 24 گھنٹہ ٹریفک جام لگتا۔ اگاں ترا لگگا ایں دیوال ءِ دور دیگ ءِ وجہ چہ ٹریفک جام بوتا، گڑا اے وڑ نہ ایں۔ ایکچولی ورلڈ وار 2 ءِ درمیان ءَ، یعنی جرمنی ءَ دو حصہ ءَ بھر کتا، ایسٹ جرمنی اور ویسٹ جرمنی۔ ہما ٹائم ءَ جرمنی آزاد بوتا اور مردم وتی مردمانی چارگ ءَ روگ ءَ بوتگ۔ انچو کہ ایسٹ جرمنی ویسٹ ءَ روگ ءَ بوتگاں اور ویسٹ جرمنی ایسٹ ءَ روگ ءَ بوتگاں۔ ہما ٹائم ءَ روڈانی سرا 5 لاکھ تقریباً گاڑی بوتگاں، بلے آ روچا 1 کروڑ یعنی کہ 80 لاکھ گاڑی بوتگاں۔ ہمے وجہ ءَ اے مردم 24 گھنٹہ ءِ توکا ٹریفک جام ءَ پستگاں۔ Number 3، Beijing, China. اے ٹریفک جام انوگی تک سجن ءَ چہ وائرل جام بوتا۔ اگست 2010 ءَ بیجنگ ٹبٹ ایکسپریس وے ءَ لگتا۔ سنگتا، چائنا ءِ توکا ٹیکنالوجی و سک باز انت۔ گڑا ٹیکنالوجی باز انت، ہمے پیما گاڑی ہم باز بی۔ اور دگہ بھی گپے ہستیں، چائنا ءِ توکا گاڑی سک سستا ملی۔ چائنا ءِ توکا گاڑیاں چہ علاوہ دگہ چیز ہم سستا ملیت۔ انچو ما شما اش نہ کتا کہ اے چائنا مالیں، سک سستا انت۔ ہمے وجہ چہ گاڑی وھدے کہ باز بی، گڑا ٹریفک ہم باز بیت۔ ہمے پرابلم ءِ سالو کنگ ءِ وجہ چہ چائنا ءَ یک قانونی لاگو کو۔ قانون ایش انت کہ ہر یک مردمے وتی گاڑی ءَ ہپتگے یک روچے مکشی، یعنی کہ ہپتگے یک روچے وتی گاڑی ءَ لوگا ایر بکن۔ چائنا ءِ توکا یک ہائی وے ہستیں، آ ہائی وے ءِ نامی نیشنل ہائی وے G110۔ اے روڈ گاڑیاں چہ پر انت۔ اے روڈ دراصل ٹرکانی واسطہ بنائینتا۔ ایکچولی چائنا ءِ توکا کوئلہ ءِ ذریعہ چہ زیادہ انرجی پروڈیوس کناں، زیادہ انرجی بنائیناں۔ اے ٹرک انر منگولیا چہ بیجنگ ءَ کوئلہ کاراں، بلے اے ہائی وے صرف ٹرکانی اجازت داتا، یعنی کہ ادا ہشکیں ٹرک گوزاں، دگہ چیزا ہچ الاؤ نیست انت۔ بلے باز جلدی اے ہائی وے گاڑیانی واسطہ ہم پچ کت، پرچہ کہ من شمارا ساریا گوشت کہ چائنا ءِ توکا گاڑی و سک باز انت، گڑا اے روڈ ءِ سرا نوں ہرچ وڑیں گاڑی کشتاں۔ 60% ایکسٹرا ٹریفک بو اے روڈ ءِ سرا، بلے کس ءَ دھیان نہ دات۔ اے ہائی وے ءَ لہتیں مینٹین کار بوت اور اشانی وجہ ءَ چہ اے ٹریفک جام بوت۔ 13 اگست 2010 ءَ نیشنل ہائی وے 110 وسرا گاڑیاں چہ پر بوت۔ اشانی توکا ٹرکس، گاڑی، وین سجہیں شامل بوتاں۔ کسی سمجھا نیاتک اے چون بوتاں اور ایشی مسئلہ ءِ حل چون درکے۔ ہزاروں گاڑی یک بلاہیں لائنے ءِ توکا اتاں۔ ہر یکے ہمے سمجھے اے گاڑیانی ٹریفک جام 2 یا 3 گھنٹہ ءِ توکا حل بی۔ بلے مردمانا اے معلوم نیا اے معمولی ٹریفک جام 12 روچا تک چلی۔ اے گاڑیانی لائن 100 کلومیٹر ءَ چہ برز اتاں۔ اے گاڑی صرف یک روچے ءَ 2 میل ءَ شت کت کتگ۔ وہدے کہ روچ گوزان اتاں گڑا مردمانی ورگ ءِ اور ٹوائلٹ ءِ روگ ءِ مسئلہ اتک۔ گڑا مردم وتی گاڑیاناں یلہ دیگ ءَ تیار نیت اتاں۔ اے ٹرک وغیرانی توکا سکیں قیمت قیمتی چیز مان اتاں، سکیں قیمتی سامان مان اتاں۔ گڑا ڈرائیوراں ترسے کہ ما اشاناں یلہ بدیاں، یکے اشاناں دزی مکنت، کسے اشاناں دزی مکنت۔ ہمے وجہ ءَ اے وتی گاڑی ءِ توکا نشت اتاں۔ اے خبر چائنا ءِ توکا آسے وڑا لگے۔ چائنا ءِ گورنمنٹ ءَ 400 پولیس آفیسر اے جاگہ ءَ تعینات کت، بلے مردمانی ورگ ءِ، ٹوائلٹ ءِ اور آپ ءِ مسئلہ کے حل کن؟ انچو من شمارا گو، اے ہائی وے 100 کلومیٹر کم و گیش گاڑی اتاں۔ 100 کلومیٹر ءَ تک گاڑی بباں، اشانی ورگ ءِ آپ ءِ ذمہ کے زوری؟ پدا اے وڑ بو، اے ہائی وے کشے ہرچ بازارے استاں، اشاناں اے گپ ءِ سرا پائدہ اٹھائیں۔ آپ اور ورگ ءِ سامان مردماناں بہا کنگا لگتاں۔ بلے اگاں یک بوٹلے آپ ءِ قیمت 1 یانے، گڑا اے پستگیں مردمانی واسطہ 10 یانا بہا کو۔ یعنی کہ اگاں یک بوتلے 1 کلدارا بہا کو، گڑا اے پستگیں مردمانی واسطہ 10 کلدارا بہا کو۔ ایگ اور نوڈلز اشانا دات اور سے گنائے قیمتا بہا کو۔ بلے یک روچے گپے نیا، 12 روچا تک ٹریفک جام بو۔ باز مردم گاڑی ءِ توکا بور بوگ ءِ وجہ چہ پتئی لیب کو اور بازاں کتاب وانت۔ بازار ءِ مردماں وھد ءِ ساتھ ساتھ ٹوائلٹ بھی بنائے اور موبائل بھی چارجنگ ءِ انتظام کت اور پیسہ گے اور آستہ آستہ اے ہائی وے پچ بو۔ منی سنگتاں، 12 روچا گاڑی پستاں۔ چون لگے شمارا اے ویڈیو؟ شما جھلا منی حوصلہ افزائی ءِ واسطہ کمنٹس کت کنے۔ اور نوکیں سنگتاں درخواست ایں کہ مئے چینل ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءَ بجن۔ اور ادا شما چارت کت کنے دنیا ءِ توکا 10 خوبصورت ترین بلڈنگ، اور ادا شما منی نوکیں ویڈیوزاں چارت کت کنے۔